زلمدتو اسك نحدنا اسك نتأممت اسك صباقنا ولا ملكنا سبعي نسبيتو سبيتنا سبعي نحاو نحافت أصبيكم رأيومو أصبيكم كم زي تبلو كم زي كونس تمتبلو خابل على سقعة تحته زياد ما بقول لي أبا أخلهم اسك أبيت أملاخ أي تحسوا بلو أجهم عاولكم أبيت أملاخ أي تحسوا بلو أبيت أملاخ أي تحسوي بلو እግዚአብሔር ይፍንፍነው ይበል በቃ ኖሪ አምላክ ሎሚ ካብ ከናፍርና ሐሶስ ዘበለ የልግሶ ኩላትና ንጸልይ ቅዱስን ዘላለማውን ዝኾንካ እግዚአብሔር አምላኽና ናቦናን በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካሉና ሎም ድማ ንዓና ዝኸውን ቃል ስለዘለካ ልዕል ነብለካሉና ወአምላኽ በቃልካ ክትዛረበናን ክትምዕደናን ንጸልያሉና እግዚአብሔር አምላኽና ከምቲ ኣብ ዝሓለፈ ጊዜ ዝማሃርካና لمون كتمهرنا كتجنحنا كتقصعنا كتبرتعنان كتفوسنان كزنننان قويتا نبكي ميخان غرب علينا واملخ كسي أبهير نزفكرو يقصعوي وتباهيلو تصعيف لهم كسي أبهير املخ إدكات حلفنا إلنا نصلي علينا نمفواسنان نمزننان نلبنا حسس كتبلو لومي نصلي علينا نمرنا حسس كتبلو نصلي علينا نحسابنا حسس كتبلو قويتا نبقى نصلي علينا أوز رخبك يوزب لدما كله بشم يسوس يمنقص سخا زيت خبر له زبل كله يلعن ترفق زينا نسخ حلفه بقال كادما تزاربنا بشم يسوس آمين እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን ሎማ ዓንቲ ሓንቲ ተቕሲና ክንመሃር እታ እንመሃራ ምስተመሃርና ሽማግለታት ብርግጽ ኮይና ክዛረብ ናይ ንስሓ መዓልትን ኩላትና ክሰርዑልና እዮም ሕጉሳት ዲዮም ናይ ንስሓ መዓልቲ ሽማግለታት መራሕቲ ቤተ ክርስቲያን እንታይ ክገብሩ እዮም እዛ ዕድል እዚኣ ንጠቐመላ ኢሎም ሓንቲ መዓልቲ ብቅድሜና እምበኣር ከምዚኣ ክንገብር ኢና ክብሉና እዮም ኣብቲ ዝሓለፈ ጊዜ እንታይ ርኢና ነርና እቶም ኣገልገልቲ እቶም ሊቃውንቲ ካህናት እቶም ጸሓፍቲ ንሳቶም ከሰስቲ ኮይኖም እሞ ድማ ክሶም ብሓሶት ክጅምር ከሎ ናይ ሓሶት ምስክር ይደልዩ ነበሩ ኢላ ትጅምር ታቃል ክጅምር ከላ ንኢየሱስ ክርስቶስ ናብ ዋዕላ ምሰምጽዎ ምዕራፍ 26 ወንጌል ማቴዎስ እንታይ ብለና መሲልኩም ምስክር ሓሶት ድማ ይደልዩ ነበሩ ብዙሓት መጽዮም ግን ሓንቲ እኳ ይረኸብሉን ትብል ታጠቕሲ እምቲ ዝበልኩኹም እንደገና ክልተ ሰባት ድማ መጽዮም እንታይ ክገብሩ ከለው ሰሚዕና የለና እዛ ቤተ ክርስቲያን ቤተ ህንጻ እዚኣ ኣፍርስዋ ኣነ ድማ ኣብ ሰለስተ መዓልቲ ህንጻየ ኢሉ ክዛረብ ከሎ ሰሚዕና ኢና ዝብሉ መጽዮም እዙውን ናብ ሞት ዘብፅሕ ኣይነበረን ዳሕራይ ግና ንሳቶም ባዕላቶም ክርስቶስ ዲኻ ንስኻ ኢሎም ዝሓተትዎ እወ ኣነ ከምኡ እየ ወዲ ኣምላኽ እየ ምስ በሎም ግን በቃ እጂ ካብዚ ንላዕሊ ምስክር ኣይድልየናን ኢሎም ንዓ ሒዞም ናብ ጲላጦስ ክኸዱ ከለዉ ኢና ንርኢ ኣብ ጲላጦስ ከይዶም ግን ዝኸሰስዎ ክሲ ናይ ሓሶት ክሲ ተዓንቶ እዩ ዝበልኩኹም ኢየሱስ ክርስቶስ ዘይብሎ ግና ከጥቅዕዎ ስለ ዝደለዩ ሕጂ መጽሓፍ ቅዱስ ክንምርምሮ ከለናሲ ብዙሕ ዓይነታት ሓሶት እዩ ዘሎ ብዙሕ ዓይነት ክትምርምሮ ከለኻ እቲ ሓደ ፍጥር ኣቢልካ እትሕስዎ ሓሶት ዘይረኣኻዮ ዘይሰማዕካዮ ዘይነበርካዮ በቃ ዝኾነ ይኹን ዓይነት እዚ ክሪኤቲቭ ተባሂሉ ዝፅዋዕ ማለት እዩ ሰብ ባዕሉ ፈጢሩ ወላ ክትከዓካ ወላ ብለካ ሓደ ነገር ክነግረኩም የሲ ክንስሐቕ እንዳስሓቕና ክነብል ንሓንቲ ፈቲዋስ ሕጂ ምስ ዓርኩ ኮይኑ ክረኽባ እየ እሞ ክዛረብ ከለኹስ ኣጋኒንካ ተዛረበለይ ኢልዎ በቃ ሓራ ኢሉ እቲ ድማ ከይዱ ምስኡ ሕጂ ክኸይድ ከሎ መኪና ይተበላሽያስ በአውቶቡስ እንደመጽ ተበላ ተሳድማ መኪና ላትካዲያ ምስ በለቶ ተዓርኩ መኪና ጥራይ ቶዮታ ሆንዳ ኒሳን ላንድ ክሩዘር ኢሉ ምን ምሰበላ ቧ ኢላቶ ሽዑ ሻህ ሰቲ ምስከዱስ ክላ አቲ ናይ ገዛና እንዳሻህ ይግዳይ ዘይንኸይ እንዳሻህ ለካዲ ተበለቶስ ተዓርኩ ድማ እንዳሻህ ጥራይ እንዳባኒ እንዳችክሊሳ እንዳገሌሉ ትካል ብትካል ምን አቢሎ شو صريحو زناي زنفاس يمثلنس رأسي حميمة تبلت حمام رأس لك هذه تولد حمام رأس تراي حمام كليت حمام لبي حمام رأسي سهول عج حريقو
أبيت فلتل لي زحمام تولس وأتخلى حسوت كبير فلتل زي أجانين كان جر الليل كان أجانين نجر الكا لهم بيت أملاككم مو خير لهم مش حكي أكيد ولا حسي نشتي نجر ندهر دا خوينا بقى بميدان بقلن عدي بقى أجانين نبلهجي كم كله تي زي تجبره ولا بيت أملاك زيل حسوت أبيت أملاك تريو خلها بتعمي أنت يزجبري زحفري تي كالأي كمتي كنزارو وزز أنا حنا أجانينكا محسا زبحال مالتي exaggeration بقى نتا نش شيء نجرسي سخون نجر مسمعك أب يونيفرسيتي أسمرا حميمو ميتوت بهالمسرة لما نبلغ تمهارو يونيفرسيتي أسمرات اللي هم تفوتوا ياهم حميمو ميتو كل سب حميمي مش موت حاجة جن انت أتازن تمسي لكم حدث حميمو أبتا قدامي تي دور مزل حميمو جنتهم تقوم زل خنا جروم كلش استنبر حميمو يلو نجيرهم ساتهم دم أنا تحنت دور خنا جرو خلو استنبر برتي ويلو ما ويلو نجيرهم تدم بيلمبر وكبرت عدا توسع خوني ليش توسع بر مسولو تم نايلاس تدم وحجرا ميت خوني لوس استنبر ميت هجي تايلوس يوم لا حميمو ميتو تاي مالتي بقى حميموس ميتيل ناينا نزارب exaggeration مالتي أبيت أملخون إذ نجارات زي قالوا أجانينكا كند سماي غيركا بيخا زخواني يكون نجار شعو أملخ كريو خلو يفنفنو مالتي وا كم زخ قالوا ديو إلو نجنا يزاربو تسالساي زخف دما نحكي متوعي نحكي متوعي ويكا نتحكس بقى كومبليتلي تايجر كام غراب أبزمنا فريساويان رينا لنا مش حكي توم سبات توم كل التسبات سي نزا هنسا زي أفرس وأمو أنا دما أبسلست معلتي كهنس أي إلو سمعنا يو محنقيتو جرم يا مامسي أما تري وان الراس كفر دو متى كم زيلو شو تزبي هو بتان قبل لي لما مامسي أما أبيت أملاك نحك متواي اللي مود كوينو الأملاك كاوي حلونا تخيل بحسوت ممسكار أيوة مصحف قدسي الوزلو بحسوت ممسكار ولا زي نبركايوس أتو ويلكاس أدمق زي نبركايوس زي وعالكاس أتو ويلكاس ويكا تلا بميديا تدا حليفة كنعت تخون أي تخون على لا بالكان سخدمة نبتحنت ميديا تدربيا تحنت ميديا ما نبتحنت ميديا تغيد تحنت ميديا نبتحنت ميديا تغيد شعو حسوت اندهر تدقاقي مس انتاي خون حكي بقى سمعوا بقى حكي كمزي بهلالو قدما يمصاني راح انت على تسران سلستن منطاق خوني له حدا بيلو او كل ميديا شعو منطاق خوني منطاق حدا حونا دول ابيلو الله خدو يلو ندويل الله ما كلنا له حاجه الله خدو كيل كاي تخون فري حليريل اجي ندعر داو كله توعوي خوينو حسوت كدقاقم كله انتي خون اسكا حق اسكبلو هو خون أبيت أب إسرائيل كو تم فريساويان انتي لهم أوريهم مسيلكم يسوع كريستوس كم مقابر تنسيوس نتم مسيهم تنسيو رينايو بعيننا زبلو حنت غيت الزارو وما يلكم حنت غيت الزارو وانتي دا خنبل نحنا دكيسنا خلنا دك مزامرتو مسيهم تاجيرمو وسيدم وخيدم بلو أبتات صحفت استايتبل كسع لومي كما توري يلا كسع سكسع حجي إنساتهم نخلي يسوع يصبي له منياتو تحسوت ناتدقاقمة سلزي نحسوت حق خون أي كلني سلز تدقاقمة تاني موداتا النزارب لان النمهاران حج أي موداتا تبرا زلواي اسكا أبتقانا نزلو أي تتبرني اسكا بلو كم بلو وجههم أي تتبرني بلوه بقالات كان أي تتاللني حق نجرن اسكبلوه ولا تحممني تحق نجرن بلوه كم بلوه جو أي ناس حقكم زي كون ستريس كوينكم ولا تحممني تحقي نجرني بلوه أبيت أملاك كلهم بتبرا كوي داد مللس لنا حقني حقك حكيدي بقى كوميو جن أبيت أملاك كن مللس سويعنا زلو أكايدا أنت يتدايلنا كوي ناسي حقي انتي كتوصاكم يا اسك حراس قبلوا حقي حرا كتوصاكم يا موداتا زي بالله نغير يا زي بك
يسوع كريستوس كو أبكن مي بيلاطوس مسمسة كلهم كحسو رايو كاب عبيتم كاب ليكاونتم كابتم ممهرانم كابتم فريساويان كابتم رسز غنو كلهم كحسو خلو أبكن مي بيلاطوس ني بيلاطوس ملسلو ملسي زجرم عينت مسلم تايلو ملسلو أنا نحكي كمسكري زبصح مسح صوتك كاتا إلى أيكونكن مسح صوتكم ما قوتي إلى أيكونكن حكي شعو قريم وشعو سنتايلو كمزي penetrate girande ati ana wushti lubun taylo شو حكي حق خنتاي مالتي حق زطفو سب زلو خوينا يسمعنا نحنا ابيت املاخ بتبرا كاب كنمللس نحنا تواريدنا نحنا حسيرنا اغزيابير لعل كبل تي زبلصن زخبرن ነገር يحوات زخلو زبلكم زلخو اب مصحف قدس الله ابت انتو يزبلكم تمرت انديو اليكم اندي سفيح تمرتي اب زوريا اتمسقل زبل ازيو غفيحيو لعل 10 معراف زلو حجي كابو قال خفالو قنچل ابيلي زوص زلخو املاح كرداني بزحصر غزي خطعتمي ابينا عطاتيا سلازي تاني موداتا اب غلاتيا معباي مصحف تصحيفه حنت تقسلا تخيلنا بزعبا طبرا نعا خن كيدينامو معراف 6 قصر شوعات غلاتيا انتاي كم تبل كلاتنا خننبباينا غلاتيا معراف 6 قصر شوعات غلاتيا 6 معراف 6 قصر شوعاته اتقال زمهار غنا نتي زمهرو كابت صبو نجر زبله يماقلو سب نتي ززرؤو نعو خا كعاصدو ايمو اي تتبرو املاخ اي عشان كلها نحن بلاينا مسايبلو سبلو عويلكم بلو سبلو نتي ززرؤو نعو عاولكم نعو كعصدو إمو أي تتأبروا أملاخ أي عشان زقل زيا حيال زخنة ملأختي زلات كزارب كله انت عايز بتزلوا مسيلكم أي تتأبروا من أي عشاني سب ولا أملاخ نسب كنا عشون نخل دين خلنا نقول سب كنا عشون نخلينا ولا نتوم منفس أملاخ زلوم سبات نتوم ني أملاخ سبات كنا عشوهم نخل نخل أبكن ميوم متينا لبنا غيتنسحه جرب ربنا كنبكي نخلينا كدنقصو يخلو إيوم ولا تومني أملاخ سباتون يقاقيو إيوم تفلتيهم إكزابير نساميل كبالله يمسبلو نيلي أب مسرائيون تايلو بقى إلى بزيت قبو يلوس زيتو على العلون تاي كجبر كقبر ولا نعم الله سبات أبزقن انت عايز بالزلو مسيلكم أي تتأبروا من أي عشوني أملاخ أي عشوني أملاخ أي تبرني أبتقال دمان تاي تبل أملاخ ولا حدا أي تبرن نسود ما بلو ولا حدا أي تبرن بلو نعملاخ كنت تبروي نخيلني no way أملاخ يتبرنيو أبزوريات مسكال كنمالالس كلنا أبزوريات مسكال ألنا نحنا ناي وانجيل مسخاخرينا ناي وانجيل ما كلكو مسكال قويتانا يسوس كريستوس كواي كل نجار كوبت مسكال كواي تفتصيمو مدحنا أبت مسكال هدقات حاتيات أبت مسكال فوسنا أبت مسكال كل نجار كو أبت مسكال ناي وانجيل ما كلت مدحان إلنا نسوي أو خوينا نتأبر ندهر دا خوينا تأبرتي إزبلنا نبرك زي أبير كلا أيبلنا أبتو بولي كيدان زنبرو دك إسرائيلوين أبتي بيتك زي أبير كمسو خلو لبم أب كتما إجرام دما أبتي بيت أملاخ سلزنبرة إسياس كزاربهم كلو زي أبير كم زي بلوكم الليلو إز بزي بخنافرو يخبرنيو لبوغنا كباي انتايو روحوي بخنافرو يو زخبرن يتبرني يو زلو مالتيو
يتبرني زلو أبكن ما يقرب كله أنا كم زسمعو غيره ما يكونوا يقربوا زلو لبهم رعوق يزلو أبتي معرف حدا دما زي أبير مسرائي يداوم مال علوم كتصلي خريوم كله سي تصليهم زي أبير نسخاتكم يداوكم كتلعلو خلهم أنا قصي كباكم انتي قبري لهم يملس مخنياتو يداوكم دم ملئين لهم أو دم انتي لهم أتم حلق الصدم ميلهم مالو اسخاتكم ممهاران يخم نايتغفو نجار يزلهم زلو أملاك كوي حلون نحواته ناتقبرنا زي كنا بيت أملاك كنملالس لنا بقنعنا بتعتنا كنملالس يقبان تايم ويتاك هنانيان سبيران مسيوم نهزب أملاك كتقبروا هنانيا مسيو السودي شيات راي مريت انت بلس هو نسيلون من تاي كن منفس قدس كتحسو تحسب بيلو بك فت إلى الشعوب بكات كم زي تفليت أيلو تاي كوينو فر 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 إلو وديقو سبيتو دم مسيا السودي تشيات تبلاس هذا عينت قالوا والسنين قالوا كويلون واي أديتها تقنا تنكلكي تنكلكا بلو دحان نسباي كزو سدا أجرب تافدق اللوان نعقد ما أنت جبراخين كوس داخين نيلوا اسكن أملاك كتبروي كليني اسكن بل بحكي كنملالس يجبأنا إيو نبيت أملاك نمتسك كلنا أزينا أبزيز زاربو زلو باولوس كزاربهم كلهم تايزو زلو أي تتبرو أملاك يعيشون يترايلو تطو تزبل دحاني نيرو قنا أنت يقولنا لهم سيلكم سب نتززرو أو نعو انتاي كقبريو قاعد سديو ناي مزرعن ناي معصادن برينسيبل زبالالو سوين برينسيبل طاف زريقه مش لا تتصبينها مش تصبينهم عفن زريقاس بالونغا بقول لا ازغراتي الكاتصبي ويكا داغوشا زريقاس داغراتي سي طاف كتبقول لا يلو زصبي ولا حدا يلن بقى بتقلل اي تراين اي تسمع عندما سب نتزرو يبقولوا وي بركيتو وي وحيدو نعو انت يقبر نعو يحس ندحر دا نتبر علينا خوينا نتزر انا يو مليسنا غوانا زي كونس اسك انا اسكبلو عاولكم انا بلو كعصدو ايه بلا انا بعلي كعصدو ززراكو ايه زعصد እግዚአብሔር ጳውሎስ كزارب كلون تايز بزلو اي تعشو بجاكم اي تعشو ززراكم بعلكم تمليسكم تاي كتغبروا يخم كتعصدو ايخم بحسو تاي تملالسو اي تتبرو املاخ ذا صغازي اي هابنا حواته انت هردا ابكن مي እግዚአብሔር املاخ بتبران ملالس لينا خوينا اب نفس وكف زر اندقمتنا اينا نخيد زلنا اب نفس وكف زر اندقمتنا نخيد لنا شعو ناي غيزي حتو امبر هذا معلت انتي كغبري اسك خبقول اسكبلو وخبقول كبقول غيزي خدليو اينرس حكيده كعبي غيزي خدليو حكي افرخ بصح قدنيو حكي افرمس بصح كن من يقنطبو انت دالكم اسك انا اسكبلو أنا إيه زقنطبو أنا بعلي زعصدو ورق باولوس نزي أخص مرسي فليت قال تتغيم الله حكي سب نتززرو نعو إيو انت يزقبرو نعو بكا سب أي فلت أنا للنا دون حسب نخون سب بكا نزخون نقر تشيت غيرنا أتالي الناسي شايفين ناس سب أي فلت أنا للنا دون حسب نخون أنا قن لما أنت قلت لكم حكي سب أي رأيكم من እግዚአብሔር ريكم الله حدا سباي رأيكم ان تزرقن تبقول الله نقرأكم الله ناي جيزي حتو تراي ايو ناي جيزي نقر تراي منياتو حدا افون زريخايو كبقول كندي ورهي زلي سلسة ورهي حكي اب حملة زرو اب مسكرم دمان تاي تقبر تعصدو يسجن جيزي يليو تايم انترفال الله قول عايت الناس يولد تشعت ورهي يليو حكي دي عصاد ما عصا نباري كل تعمت لي زوسد اتليست كل تعمت توسدلو ግን مستتنس ግድን እንታይ ክኸውን ዓሳ ነባሪ ይወልድ ፔሬድ ዝኾነ ይኹን ነገር እንዘርኦ ዘበለ ኣብ ህይወትና ኣይንዓሹ ንሕና ባዕልና ተመሊስና እንታይ ክንገብረና ክንዓጽዶይና ተኻልኣይ ዘፍርሕ ቃል ክነግረኩም እየ ንሕና ኣይ ዓጸድናዮን ደቅና ግድን ክዓጽድዎ እዮም
ኣይትሰንብዱ ግድን ናይ ምዝራእ ስለ ዝኾነ እስራኤላውያን ኣቦታቶም ዝዘርዎ መን የማዓጽዮ ደሞ እስከ ደቆም እስከበሉ ደቆም ማዓጽዮ ደሞ ንደቅኻ ደኽፉ ዘሪኻ ኸየድ እዩ ደቅኻ ዓጸድዎ ደቅኻ ዓጽድዎ እዮም ግድን እዩ በቃ ኣብ መጽሐፍ ቅዱስ ዲግ ግበርዎ ራእይዎ ይኹም ኣው ብዝኾነ ኣብዚ ብሓሶት ተመላሊስካስ ድሕሪኻ ዘሎ ጀነሬሽን ብጽድቂ ክመላለስ እዩ ትእምርቲ ክፍጠር ክኽእል ኣለዎ እግዚአብሔር ጣልቃ ኣትዩ ገለ ነገር ክሰብር ክኽእል ኣለዎ ኣይኮደን ግን ንሕና ዝዘራእናዮ ሓሶት ክበቁል እዩ ንሕና ዝዘራእናዮ ጥበራ ክበቁል እዩ ንሕና ዝዘራእናዮ ኩሉ ምሕሹኽሻኽ ይኹን ዝኾነ ይኹን ነገር ሓደ መዓልቲ በቂሉ ናብ ህይወትና ተመሊሱ ክመጽ ወላ ንሕና ተዘይረኸብናዮ ካልኦት ክረኽቡ እዮም ኣመን እስከ ኣብ ዘርአይ እስከበሉ ኣምላኽ ካብዚ ኣይሓልወና ኣሕዋቴ ኣያሹ ኣይንኹን whatever ትድቀቕ ትንኣስ ብዝኾነ ይኹን ዓይነት ዝገበርናያ ዘበለ ሓደ መዓልቲ ተመሊስና ባዕልና ክንዓጽዳ ኢና ኣምላኽ ካብኡ ይሓልወና ገለ ኣብነታት ክበኩም እሞ ድሕሪኡ ናብቲ ዕሙቕ ዝበለ ሓሳብና ልክዕ እቲ ዝዘራእናዮ ከም ንዓጽዶ ሓደ ነገር ንፈልጥ ኢና ኩላትና ሓቀይ ያዕቆብ ወዲ ይስሐቅ ኩላትና ንፈልጥ ኢና ሓቀይ ያዕቆብ እንታይ ማለት እዩ ጠባሪ ሓቀይ ብቃሉ ክትርጎም ከሎ መታለሊ ወይ ጠባሪ ሓው ኤሳው እንታይ ኢሉ ሽሙ ዶ ግዳይ ብቀደሙ ያዕቆብ ኣይኮነን እንታይ ማለት እዩ መታለሊ ደይኮነን ኢሉ እጂ ያዕቆብ ንሓው ኣታሊልዎ ክንደይ ግዜ ኣታሊልዎ ክልተ ግዜ ኣታሊልዎ ሓደ ግዜ ነታ ብኹርና ክወስድ ኣታጠሚዩ ምስ ረአየ ሓንቲ ነገር ሓሲቡ ጠሚየ ኣለኹ ብልዓድ ነተበለስ እሱ ድማ ናይታ ናይ ሓው ናይ ምድሓን ዘይኮነስ ነየነቲ ጥምት ነይሩ እስከ ነታ ብኹርና እስከበሉ ነታ ብኹርና ጥምት ነይሩ ነታ ብኹርኑ በቃ እሞ እንድሕር ሂበካስ እንታይ ትበኒ ብኹርና ካትሸጠለይ ዲኻ ተበሎ እሱ ድማ እንታይ ክትገብረለያ ባብላ ኢልዋ ከማይ ትብል ኣብታ ፅሕፍቲ ንብኹርኑ ክሳዕ ክንዲዚ እንታይ ገበራ እስከ ንዓቓ እስከበሉ ግን ተሰሚዓተ ኣድሕራይ ኣብ ውሽጢ ልቡ بدحري دما أبو إساق أريجو كمرقة كايمو
زيلوا أبوخن نعي عسرت جزي أتاللني سبز زورو إزعات اللهم نقول مثلا أبوخن نعي عسرت جزي ساتن زفلتا نسخة نحوها كندي جزي أتالي الكيوم بلون يرن أملاخ كبزي وتزي حلوة النحواتي كلا يكوننا ننعس دسك كلا يكون كن زعات دسك بلو السات هذا الزرع أخويا تبقول نساعد ما زعات لا بلو نساعد زعات أنت التالي الكا كتتالي اللي خا أنت حاسخا كحسوخا يوم زغوني يخون نجر أنت يدعي يصبو أبكر مجزي أبير أملاخ اسك كان عناس كبلو حكي اسكبلو أبكر مجزي أبير أملاخ زغوني يخون نجر ولا زفر رحي هلو نجر بتصدقن بغن عنان ممللاس مجزي أبير يفتوي كلاي حسب ناي نقص أكاب كن كيدنا قدما ينقص معرف عسران حدن كيدنا كن رينا سب زرو إذا عدسد اسك أي تتأبرو اسكبلو أولكم أي تتأبرو بلو أي تتأبرو قدما ينقص معرف عسران حدن كاب كسر حدا جميرة كم بوي كلاتنا نفلتو حدا دس زبلكا ناي إمنت سبالو نابوت إسرائيلاوي زبال يوتو دس زبلكا هجي ناي نابوت إسرائيلاوي تاريخ كنريو خلنا نأمنتو دوز بلد كان مثل الله دما كمزي كونسرفاتيف عينتي يوتو أكاب دما أبتجزيت دما دد حرت أوتات زخيد ني إزابيل تمرعيوا إزابيل زبلتو طيب لنا مسيلكم كلام لخ نسا تدرخو نبرت نسا معت نبيات زنبر وعد شعت ميتي نسا تقلبهم نبيات نيرهم معه نسا كم طيب لنا مسيلكم كاب تبي جنزب ناي بيت منجستي باجت تغير لهم بقى زغور لهم نغير يلن شعت ميتيهم ينبي هجي كابز منفس زي أتدرخو نيرا سلزي كفوء نمقبار تشيطو نبرا يزبلنا هجي أبتي بيت منقست خبابي حدا تصبق ناي ويني أتغلت نيرو زوينة أتغلت زدما ناي نابوت إسرائيل لاوي أكا أبدما بييقو كوسدو دلي تصويعون تايلو نابوت إلو زي أتغلت وين خاسي أبتقى قزاي يزلو سلزي أنا نعون كوسدو نعخاقن كابز زبلس غيره كذا كايب كالو بوتا مسبلو نابوت دما حتى الول بقى لبخا تلعا لسك ترستي ابوتاتي اسكبلو عاولكم ترست ابوتاتي اسكبلو ترست ابوتاتي يتوينس ناب حملخ لوطو بس خامت كل حمله تقورو اي وعلون يلو بقى اكاب نغوسيو حرر كاب غواهي وسط العلس مغب مبلع عابيو كم ببلكم يا او ابت معراف اسران حدا نالبات حلف يلخم ببلكم دحرز نجر زخا خونن نابوت إسرائيلاوي أبي إسرائيل أبتقى الدراش أكأب نجوس سماريا أتقلت وين نبرو أكأب كأن نابوت إذا أتقلت وين خا نسو أبتقى بيته يمو أتقلت حمل خون النس هبني أب كندو خا كابو زبلت أتقلت ويني كهبكاي ويس أنت فتخا جمجامو جنزب كهبكاي إلو تزارو نابوت دمان أكأب اترست أبوتاتي كبكاس እግዚአብሔር ከባየር ሕቆ አክአብ ከአ በትናቦት እስራኤላዊ ርስቲ አቦታቴ አይበካን ይሉ ተዛረቦ ዝነበረ ቃል ጉሂውን ተቆጥዑን ናቤቱ አቶ ገጹ ንንየው መሊሱ ኸ አብዓራቱ በት በለ እንጊራውን መብላዓበ ወለም ሰበይቱ ተቋሪ ንግስቲ ኢዛቤል ክትመጽኸላ ገጹ ጠዊው አብዓራቱ ተጠዊው በቃ አንተ ደሃን ዲኻ ደሃኒ ታይ ደሃናሎ ዚ ናቦት ዝበሃል ሰብኣይ ከሉ انت يكون كان تايلوكا نتا اتخلت وينو هبني ليس ابيني واي درباي نقص ديكون كان خانسخا انت يكون قدفو دحان بعليك بك ايلا شعو كفو نجر ميزا كفو نتو مزبا اكيبا كسستي اداليا كسسو دحراي دما مستخصص دما وسيدكم دما بدرب امن انت يغبرو قتلوو امنتاي ابتا يزريل طابتا وينا اتخلت وين ساتهم دما ساز بلتهم سلازو قبرو كيدهم نعوم تيوم أبكر مزبا أكيبهم كسيسومو دحراي دما انتايلهم نبعالن نقصن صريفي لهم زي قبرو نقر جيرهم تاي جيرهمو بداربا أمنغتي لهمو ميتو مستبعالة لي خملا انكو عدس بلكي نابوت إسرائيلاوي تقتيلي لهم ما شعون الساعة ناب أكاب كيدا كمس اندابلت أكاب بلنكو عاوكو سكا بخفاء تقتل السبكوين اتي نابوت زچنقه كاز نبر سباي تقتيلي يمو كيد اجي تغراتو تايغبرو ورسو بحبو زتغبر شرعي
بخوفو استجبر مخري ساتهم حاسبوا خلوا بفلاي إزابيل كتحسب كلا تعب سماي زلو اسكبلو اتزري اسكبلو اتزي كولو اسكبلو اتزي حبو اسكبلو كله زجبرو نبره يرئيس لازم نبره اوكي سبز زورو يزعصد كيدو እግዚአብሔር ድማ ኤልያስ ንዓኺ ድሞ ናብታ አታኽልት ወይኒ ናይ ናቦት ናብ አኺድ አብአ አክዓብ ነቲ ግራት ኮርሶ ኸይዱሎሞ ከምዚልካ ተዛርቦ ቁጽራ 17 ከንበበልኩም አብታ ምዕራፍ 21 ቁጽራ 17 ኒ ኤልያስ ተስቢታው ድማ ቃል እግዚአብሔር ከምዚሉ መጾ ተንስሞ ናብቲ ሰማርያ ዝነብር አክዓብ ንጉስ እስራኤል ወረድ እንሆ አብቲ ኮርሶ ይሉ ዝወረዶ አታኽልት ወይኒ ናቦት አሎ ከምዚ ኢልካ ኸአ ተዛርቦ እግዚአብሔር ከምዚ ብላሎ ቀቲልካስ ወሪስካዮ ድማ እግዚአብሔር ከምዚ ብለካሎ አብታ አኽላባትስ ደምናቦት ዝለሓሱላ ቦታ ንዓኻ ድማ ደምካ አብአ አኽላባት ክልሕስዮም ሚሉ ተዛረቡ አምላክ ካብዛ ህይወት እዚ አይሐልወና እስከ ሰብዝ ዘሮ ይዛዓጽድ እስከበሉ ማንንም እኮ ይራአዩምን እሱን እኮ ኢድ እኮ ይብሉን ሰቤቱ እኮ ያገራቶ ራይዎ ሰባቅቲሎም ምስቀተልዎ ድማ ናቦት እቲ ምስኪን ርስተ አቦታተይ አይህብን የዝበለ ሰባይ መቃብር አይረኸበን ኣብቲ ጽሑፍ ስታይብለና አኽላባት መጽዮም ደሙ እንታይ ገበሩ ለሐሱ አኽላባት መጻወቱ ኮይኑ ሰባይ ራእዮን ሳቶም ድማ ብስራት ከም ዝገበሩ ንኢዛቤል እንኳ ሓጎሰኪ ኢሎማ ኣብ ሰማይ ዘሎ አምላኽ ግና ደም ናቦት ናብ ላዕሊ ኸይዱ ክጠርዕ ከሎ ርዩ ሽዑ ኤልያስ ኬድካ ከም ዝበሎ ኢልዎ ንስኻ ንናቦት ቀቲልካ ኣብዚ ቦታ እዚ ደርቢኻዮ አኽላባት ድማ ልሒሶም ወዮም ሕጂ ድማ ከምታ ዝዘራእካያ ከምዚያ ክትከውን ያ ደምካ ኣብዚያ ክትፈስስ ያ ኣብዛ ቦታ እዚያ አኽላባት ድማ መጽዮም እንታይ ክገብርዋ እዮም ልሕስዋ أتم سبك بإግዚአብሔር زحبا ነገር የብልናን ካብ እግዚአብሔር ወላ ሓንቲ ዝስውር ነገር ብሕቦ ንግበሮ ኣብ ጸልማት ንግበሮ ግዜ ይውሰድ ክንሪና ግዜ ዝወሰደ ይርሳዕ ይመስለና ንሕና ኢና ንርሳዕ እምበር አምላኽ አይርሳዕ ዝገበርናዮ ነገር ዝዘራእናዮ ነገር ወላ ንዓና ሕጂ ከምዚ ናብ ዓወት አቢሉ ዝወስደና ዘሎ እንተ መስለና ሓንቲ ነገር ክነግረኩም ብድሕሬና ዘሎ ወለዶ መርገም ገዲፍናሉ ኢና ንኸይድ ዘለና ምክንያቱ ብጽድቅን ቅንዕናን በቲ እግዚአብሔር ዝደልየ መገዲ እንድሕርዳ ዘይኮይኑ ኸይኑ አይናዓሹ ነዚ ከምዚ ገይሩ ምስቀተሎ ሽዑ ክንሪና ፍጻሜናቱ ኣብ ካልኣይ ነገሥት ምዕራፍ 9 ቅጽላይ ሃንሳ ቅጽላይ ጽንሑኒ አክዓብ ንኤልያስ አታጸላየይ ረኺብካ ንዶ ብሎ ንሱ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉ ክትገብር ስለተሸትካ ወረኺበካ እንሆ አነ ክፉ ከምጻልካ ክኹስትረካኔ ኣብ እስራኤል ዘሎ እሱር ኮነ ፍቱሕ ወይ ደው ኢሉ ኣብ መንደቕ ዝሸይን ዘበለኻ ካብ አክዓብ ከጽንቶየ ስለቲ ዝቆጣዕካኒ ቁጣዓኻ ንእስራኤል ድማ ስለዘሰሓትካዮ ንቤትካ ካብ ቤት የሮብዓም ወዲ ናባጥን ከም ቤት ባዕሳ ወዲ አህያን ክገብራይ ብዛዕባ ኤዛቤልን ቀጽሉ ራይዋ ብዛዕባ ኤዛቤልን እግዚአብሔር ከምዚሉ ተዛረበ ንኢዛቤል ከዓ ኣብ ጸግዒ መካበቢያ ኢዝራኤል አኽላባት ክበልዕዋ እዮም ሰብ ዝዘርኦ እዩ ዝዓጽድ ኣሕዋት እንታይ ብላሎ መሲልኩም እስኻ ኣብዚ ደምካ ክፈስስ እዩ ሰበይትኻ ብዳርባ እምኒ ጌራ ንናቦት ኣቕቲላቶላ ከምዚ ኣድማ አኽላባት ደሙሎ ሒሶም እዮም ንዓግና ደማ ክልሕሱ ዘይኮነስ ኣብቲ ቀጽሪ እንታይ ክትከውን ያ ክድርበ እያ ኣብኡ ድማ እስከ አኽላባት ክበልዕዋ እዮም እስከበሉ ትንቢት እኳ ዝዛረቦ ዘሎ ገና ብህይወቶም ከለው አክዓብ እንታይ ስጋዕ ዝኸውን መሲልኩም ፈት ክሳዕ እንታይ ዝኸውን ዝነገር ዝምሰምዐ ሰንቢዱ ወላ ኣብ ቅድሚ እግዚአብሔርሲ እግዚአብሔር እኳ ነቲ ፍርሂ ናይ አክዓብ ምስራዮስ ኣብ ግምት እትይዎ كلاي مصحف نجس معرف 9 كنكيدنا كلاي مصحف نجس معرف 9 كاب قصري 21 نابيله كم ببلكم يمتان سخاتكم اب غزا انببو دحريت زخونه ነገር ማለት ይሁ ናብ ንግስነት ምስመጸ ይሁ ናብ ንግስነት ምስመጸ ትፈልጥኩም ይሁ ከመይሉ ናብ ንግስነት ከም ዝመጸ ኩላና ንፈልጥ ኢና ኣብ ሓደ ቦታ ክሉ ሓለቃ ሰራዊት እንዲ ነይሩ ኤልሳ መጽዩ
دليل كلهم مسبلو نماني خا مستبهلو نعخايلو مصي مس اب زنحشو خيلو እግዚአብሔር ሲ ንጉስ ክገብረካ ይደል ያለው ንቤት አክዓብ ድማ ከተጽነታ ኢኻ ይብለካሎ ኢሉ ሽንሱ በቃ ዘይት አፍሲሱ ቀቢይዎ ምስከደ ጎይ ይኸይዱ ክምለስ ከሎ ተምሱ ዝነበሩ ሰራዊት እንታይ ኢሉካ ኢሎም ረቢ ሸሞ ስኽ ዛረባ አይደለን ስቕ ኢሉ ድሕራይ ሃዊ ኸሞ እንታይ ኢሉካ እዚ ነብይ ዳ ትፈልጥዎ ይኹም ንዓይዳ ንጉስ እስራኤል ክትከውን ኢኻ ኢልኒ ምስበሎምሲ ከምዛ በሓንቲ ድምፂ ብምሎም ክዳኖም አውጽዮም የሁ ነገሰ ኢሎም ሽዑ አንጽዮምሉ የሁ ነገሰ ሽዑ ንሱኸ ናብ ሰረገላ ተወጥዑ ካብቲ ዝነበሩ ቦታ ናበይ ክጎይ ጀሚር መሲልኩም ናብ ሰማርያ በቃ ፈረስ ይዙ ሰዓቡን ጥራይ ዝብሎም ሰዓብ ሕጂ አማዕድዮም ክሪይዎ ከለውቶም ነገስታት ናይ አክዓብን ደቁን ገለን ይገርሙ ምን ይዝመጽ ዘሎ አካይዳ አክዓብ ይዝመጽ አካይዳ የሁ ይዝመስል ዘሎ ነው ለኡኻት እንተሰደዱ ደሓን ዲኻዳ ጎይታ ይተበለው ታትወካ ናይ ደሓን ሰዓብን ጥራይ ምክንያቱ ናብ ቤት አክዓብ ይጎይ ነይሩ ምዕራፍ 9 ክንከይድና ከመይ ገይሩ ከም ዘነጥነቶም ኒዮራም ወዱ ከመይ ከም ዝገበሮ ክንሪና ካብ ቁጥር 21 ሽዑ ዮራም ጻዓኑ በለ ንውግ خدالو ሰረገላ ድማ ጻዓኑ ዮራም ንጉስ እስራኤል አሃዚያ ንጉስ ይሁዳን ካ ነፍስ ወከፍ ናብ ሰረገላ ወደየበ መንግስቲ ናይ ይሁዳውን ክድግፎ ይመጽዩ ኒሁ ቀባበል ወድማ መጹ ኣብ ግራት ናቦት እስራኤላው ካ ረኸቡ አበይ ረኸቡ ፊት አብታ ናቦት እስራኤላዊ ደሙ ዝፈሰሰላ ቦታ ፊት ንፊት የሁ ሰራዊቱ ሒዙ ዮራም ሰራዊቱ ሒዙ አዚያውን ካብ ይሁዳ መጽ ዮራም ክድግፎ ሰራዊት ሒዞም ፊት ንፊት አምንታ እስከ አቦታ እስራኤል እስከበሉ አቦታ እስራኤል መጽም ተራኺባ ዮራም ድማ ኮነ ድማ ዮራም የሁ ምስራዮ የሁ ደሓን ዲኻ በለ ንስኻ እትና የዲኻ እዛቤል ምንዝርናን እቲ ብዙሕ አስማታን ክሳዕ ዘሎ እንታይ ደሓንዩ በለ ዮራም ድማ ኢዱ መሊሱ ሃደመ ናሃዚያ ኻ አታ ሃዚያ ጠቢሩናዩ በሎ የሁ ግና ቀስቱ ቢኢዱ ገቲሩ ዮራም አመንጎ መንኩቡ ወጎ እቲ ፍላጻ ድማ ብልብ ወፀ ኣብቲ ሰረገላው ኻ ተቆልዓፀ የሁ ድማ ንብቃዳር ሓለቃው አልዕልካ ኣብ ግራት ናቦት እስራኤላው ደርብዮ እቲ አነን ንስኻን ተወጥሕና ደድሕሪ አቡ አክዓብ ክንስዕብ ከሎና እቲ እግዚአብሔር ኣብ ልዕሊዩ ከም ዝበለ ነገር ዘንበረሉ ዘክር እቲ ደም ናቦት ደቂ እቲ ደም ናቦትን ደቁን ብርግጽ ትማል ርኤዮ እግዚአብሔር አነውን ኣብዛ ግራት እዚኣ ክፈዴካይ ይብል እግዚአብሔር ሕጅኻ ከምቲ ዘረባ እግዚአብሔር ወሲድካ ኣብታ ግራት ደርብዮ አክዓብ ዝዘርኦ ዘርእሲ መን ይዓጽደሎ እስከ ዮራም እስከበሉ አክዓብ ዝዘርኦ ዘሪ እንታይ ይብላሎ መሲልኩም እቲ ምስላ ከምጾ ከሎ ትዝክር ዲኻ ይብለሎ ነትምሱ ዘሎ ሓልቃ ሰራዊት አቡ አክዓብ ንሱ ክመርሕ ከሎ ንሕና ናቱ ሓሻኽር ኮይና ደድሕሪኡ ክንውጣሕ ከለና ትዝክሮ ዲኻ ሽዑ ድማ ትንቢት መጺ ነይሩ ሓደ ናይ አምላኽ ሰብ ኤልያስ ተባህለ እዛ ዝዘራእካያ ክትዓጽዳ ኢኻ እንሆ ድማ ኣብታ ምድሪ እስራኤል ደምካ ክትፈስስ ያ ዝበላስ ዘኪርካ ያደለኻ እዚ ወዲዩ ሕጂ ድማ እንታይ ግበረይሎ ወሰደሞ አው እንታይ ግበረይሎ አው ደርብዮ ከምቲ ዝተባህለ ክኸውን እዩ ሰብ ዝዘርኦ እዩ ዝዓጽድ አይተጠበሩ እስከበሉ አይተጠበሩ ሰብ አይራእየካን እግዚአብሔር ክሪኤካ ሰብ አይራእየክን እግዚአብሔር ክሪኤኪ እዩ ፈቲና ጸሊና ወላ ይተሐባ እግዚአብሔር ይሪኦ እዩ በሐሶት ዝንበር ህይወት ወላ ሓንቲ የለና በቅድሚ እግዚአብሔር አምላ ትፈልጡ ዲኹም ሓንቲ ነገር ክነግረኩም አሞዳታ አብራ ዮሐንስ ከይድኩም ራእይ ዋይኹም አፍታ መበል 21 ምዕራፍ ዘላ ተናይ ሞዳታ ናይ ኢየሩሳሌም ክትግለጽ ከላ አባ እቶም አመጽሐፊ ወተጽሐፈ ስሞም ድማ ናባ ካትዮም አቡ ግና ሓደ ዘይአቱ አካል አለው ምን ይዝብል እቶም ሐሶት ግና ናባ አይአቱን አምላክ ካብዛ ህይወት ዘይ አይሐለወና حواتي ጠቢርና ሐሲና መሲልና ብዙኾነ ይኹን ዓይነት መገዲ ናብ አምላኽ ክንቀርብ አይንኽልን እነስልጦ ነገር ድማ ይለን አምላኽ ንሕና ስለዚ ሐስናስ ዋ ቲፎዞ ኮይኑ ምን ለው ኢሉ ባና ክሰርሕ አይደልኒዩ እግዚአብሔር በሐቅ ክሰርሕ ይዝደል ስለዚ ናአክዓብ ከምኡ ገይሩ እንታይ ገይርዎ መሲልኩም ደሙ አፍሲስዎ ብድሕሪኡ ድማ ንቐጽል ቁጥሪ 30 ድማ ኣብታ ምዕራፍታ ቁጥሪ 30 ኢዛቤል ድማ የሁ ናብ እስራኤል ከም ዝመጸ ምስሰምዐት ኢዛቤል ሽዑ
يهو يمتصالو بقى تبايلو ورمس مصه اسادما سرح خسرح جنبيرا انت كم زغبرت رايوا عينتا تخاحيلا رساخا تساحيلا تسريحا بمسكوت كوينا تطمت نبرت بقى صبو كم زغبرت سي تاي مالتي زلمدتو ነገር አለው እንዲሁ ነገስታት ናይ ምስሓት ባህሪ አገልጋሊት ናይ መናፍስቱን ስለዝኾነት የሁ ይመጻሉ ምስተባለት የዒንታ ተኳሓኢላ በዝና ሕጁ ቋንቋ ድማ ለፒስዲ ዲ ወላ ዘሎ ዘበለ ጨጉራ ተሰሪሓ ወላ ክሬም ዲ ወላ ገለ ኩሉ ጌራ በትፊኒስትራ ኮይና ሸው የሁ በጽኻዶ ታይ ማለቲ ራእይን ጽቡ ኮይነለኹ ማለቲ መንፈስን እኮ አይራገብን እኮ ንሱ በመንፈስ እግዚአብሔር ዝሰርር ዘሎ ሰቢ ሕጅ አንጻር ኩሉ ኃጢአት አንጻር ኩሉ አምልኮ አንጻር ኩሉ ጥንቁልና አንጻር ኩሉ ሐሶትን ጥብራን እንታይ ዝገብር ዘሎ ዝሰርር ዘሎ ዝጎይ ዘሎ ድሳ ድማ ከምተናይ ቀደም መሲልዋስ በመጽያ ክጠልፎ እንዲያ ሽዑ እንታይ ኢልዎም ምን አለ ምሳይ ኢልዎም ገለ ሰባት ድማ አነ መስበሉ ደይብኩም እንታይ ግበሩ አይልዎም አጽድፉዋ ኢልዎም ገጻ ከማን ክሪ አይደልን የዛ ሰብዚያ አይሉ ምክንያቱ ወዳ ኮሚልዎ ኒሮም ኮሚልዎ ኔሩ እታ ጠንቋሊት አደኻ ኸላ እታ ጠንቋሊት አስማተኛታ ታደኻ ኸላ እታ ገባሪት ክፉ አደኻ ኸሎ አብ እስራኤል ከመይሉ ሰላም ይልልካ ተሐስብ ይሉ ወጊዮ ሳድማ ደሃን ከም ዘለያ ተሐስብ ዘላ ጽቡ ከም ዝገበረት ትማሊ ንናቦት እስራኤላዊ ደሞ ከም ዘፍሰሰቶ ረሲዓተያ አብ እግዚአብሔር ግን አይተረሳን ከይዱ እንተሎ አጽድፉ አይሎም ንስማዓያ ተቃል ንሱኻ ገጹ በመስኮት አንቃሪሩ ምሳይ መናሎ በለ ሽዑ ክልተ ሰለስተ ሰባት ናቡ አቢሎም ግልጽ በሉ ንሱ ድማ አጽድፉዋ በለ አጽድፉዋሞ ካብቲ መንደቅ ካብቲ ደማ ናብቲ መንደቅ ናብ አፍራስን ተነጽገ ረጊጽዋ ድማ ሓለፈ ምስአተው ድማ በሊዑን ሰቲዩን በጃኹም ነዛርግም ትዚአ ራይዋ ንሳ ጓል ንጉስ ያሞ ቀበርዋ በለ ከቀብርዋ ካኸዱ ግናኸ ብጀካ ቀራቀረን አጋርን ግናዓ ዳውን ገለኳ አይረኸብላን ተመሊሶም ድማ ነገርዎ ንሱኻ እዚ እቲ በባሪያው ኤልያስ ተስቢታዊ ንስጋ ኢዛቤል አብግራት ይዝራኤል አኽላባት ክበልዕዋዮም ሬሳ ኢዛቤል ድማ እዚያስ ኢዛቤልያ ዝብል ክሳዕ ዝርከብ ኣብ ልዕሊ ግራት ይዝራኤል ከም ድኹዒ ክኸውን ኢሉ ተዛረቡ ቃል እግዚአብሔር እዩ ዝፍጸም ዘሎ አምላኽ ካብዚ ህይወት እዚ ሓልወና ኣሕዋት ማንም ዘይራአዮ እግዚአብሔር ዝራአዮ ሚስጥር እዚ بشرحيا غيراتو نيرا انا كن امنتاي توكيري زارب زلكم مسيلكم سب نتي ززرو نعو ايو انتاي زغبرو نعو كالا ايكونن زعصد كالا ايكونن نسا لك كما غيرا بحسوت غيرا اقتيلاتو دومو دما ليسو نسا دما كابتي بلاسو اصديفوما دما نابتو مافراسن نابت مندقن تنصيغو او وديقا زذكرا يلن كبلعو عيلم دحراي تزمس بلو بجاهم كيدكم قبروان ساقوال نقص يا مقابر تركم مسبر كيدوم ترايوس اخلابات مصيم بليعما بجا كازنا صابع تازي انت ناغران تزي كوينس كالو كله اي ترخبل مصيم مسنغرو السا تزيلو شعو يهو تزيلو انتايلو مسيلكم وا ازدا اتي بنبي الياس تبايلو سنبره اندي زفصم زلو ابوتا اسرائيل ابتنابوت دمو زفصسلو بوتا أبو دماغ فسس أغلبات دماغ بالعوا يميلون يرمو سبز زرو يزعصد أملاخ كابزي وتزي حلونا حواتي حيا شو أي دخل أين تبران الرسرة زغونا نجر جيرناس نسب كزاربنا خلو أبكند كم تزلوا با يا ريتا أبكند من بالسي كم زي حوس زروا نو أي ترد أكان كوي نمبر كم زو كوي أي كونن تتخك لنا زغونة التفوس نجر إنا خنم سازلنا شعوب እግዚአብሔር ታይኸውን ይخبر እስከበሉ ምሕረቱ ይልኽ እስከበሉ ፎሲ ይልኽ እስከበሉ ኮሚዩ ሳልሳይ አብነት ዳዊት ናይ አምላኽ ሰብ ኩላህና እንፈልጦ ዳዊት ናይ አምላኽ ሰብ ንጉስ ዳዊት ኩላህና እንፈልጦ ከም ልበይ ዝተባሃለ ሰብ እዩ كم لبي እግዚአብሔር ዝብህጎ ኣብ እስራኤል ዝለዓለ ክብር ዘለዎ ወላ ክሳብዚ እቲ ሓረግና ኢየሱስ ክርስቶስ ካብ ቤት ዳዊት ዝኾነ ታዝፋኑ ንዘላለም ጸኒዓ እትነብር ንጉስ ከምዛ መሰለ ሰብ ይጋገይል ካይ ተሐስቦኒ ሓቂ ኣብ ትበሪኽ ኮይኑ ሰብ ኣብ ኩናት ከለውና ተዋግኡ ከለውሲ ንሱ ግና ኣብ ናሕስ ነይሩ አንቃሪሩ ተጠመተ ብትኸምተስ ሓንቲ ምስኪን ሰበይቲ ሰብኣያ ኣብ ግንባር ዘሎ ቢያሲባ እትበሃል ጥራይ ዘባና ተጸብ ከላሪ ዋቅ ቀረባ ዲያ ነራ
ويس ناي جاننتي سرح ديو أيردا كاني مالسي بيت نجوسن ناي باتسيبا جزانسي كربايل كات حاسب يتخلنا كم يجري ولا ري وكسع كندو خبه جاسي انتايو بكا مسرعياسي سيتمن يا ذا سويت زي أمس قليلهم بكا بيجوا بكا أمس قليلهم متى بدفرة دمام ساعة راخيبو بزنا حج قانقوا ريبين يزبال مشاكل عمل يزبال بكا بعلتي سبأي سبيتي مساعدة كيسو دحرن ما خمسة جبار غفوز زي جبار دما كيدو لي قد جزاخيلوا هرّي لا صار ما خيره أبور حات سجيات لزنبرة دما تنسحيزا شعور مالي خاتلو تتاريخ نفولتينا كلاتنا أني سمس بلتو داويت سمبيدو داويت نتاز جبرا أبكن دبقن عنا أبكن ميجزيابير أملاخ زقربسي يجرمني زجبرو نجر كمني أملاخ سب زي تصبيوس نمجبار متى نزات انسز يا أخي شفن دليسي تايس كجيروت أني سمس بلتو ليخون أبجنبار نوري أسددو ليلوم بوصوص سددو لي متيو بس متى أبلعو أستيو رايو ما أبل بداويت زلوا خفات أبل بداويت زلوا تنقل مرايو دليو كوي كونن أبلعو أستيوس كيدبل مستبيت خادك كسيلو نمنتاي خمس جبر زلوا دحريت إنسان تتفلت استايكبال با كاب جنبار متيس شعات إنسان زاخت بال كم تي أمدرنا لوم ودزخونا نجر رايو شعو داويت يا أي حتياتو تشفينا إجزابير أيرينيو إجزابير بك أنا داويت فتوي مو حتياتو شفنا ليو no way أيكونن أملاك كرد ما أوريا با إلوا سبب جنبار ناتوا دقص أنا سبيت ذرعية أجق خير أبزي أدك سيلو أبتعف دقن نقص كلهم نجيرهم أي كدن أبزي أدك يسحادي رو نداويتكو لبو ترقتو وسيخو كاي مناتو تحسابو يسمر اللون كفات دتري والهم دحريو بلو دحان أمصو ويل ndegena زبلع هيبو مستهيبو أسكيرو تبلتا تقصي أسكيرو تاي مالتي بكا لبو مصطفى دامو سبيت خدلي يلسي تاي غيرو كيد بالمسولس السدما كم هيغير خيد ولا نستي ولا نسكرب ابزا اف دغ دكسيل ndegena خلاي ليتم سحدره بكا اتخفات سي ديغر እንዳወሰخ خيدو ناي داويت كفات مليسو بكا እናተጣበበ ويلي زود سبا خفشلني عاد ملت تفلت يا مونتاي داخ غبرالني له بقى متان هجي نفس بيت خيدو دي اي كدن بجكا داويتن تم مداقستون زفلت سب يلن حزب ግን ካብ ግንባር ከም ዝመፀ ግን ፈልጥያ በቃ ስለዚህ እንድሕር አቅቲ ለዮ ራይ ወዕጅት ሐሳብ ካልኩሌሽን እንድሕር ዳ ኪዲ ለዮ እንድሕር መይቱ ኮይኑ መፂ ነይሩ እንዲና ዓዲ ጠኒሳት ኸውን ክበሃል እዩ ራይዎ ነቲ ኣብ ግንባር ዘሎ ሰብ ታይሎ ዘይተሐስበ ኩናት አውጂ ኢልዎ ራዩ ብደም ሰብ ክጻወት بس خمسة كنات بتعزبر تعتمد ما أوريا تويلو مساعته ودما نتم سراوي تملس بلو مو أوريا ويموتيلو سفلتو يبلون تحلق سراوي تاوزرلو كم تستبع على دما غيرو أوريا أبا ميتو نعم لخص زي تصبيو كم زعينة زري أبي وتو يزري الكاتا يزيد قبرو زي تصبيو سابيو جنكم غيرو أبكالي ساميئيل معرف عسرت سلسته كنا كنرينا نايز زرقو وصيت انتا يمثل زبل كنرينا قالنا ادنا بحنسب لبكم فرحدو انا فرح الله بحق يزبلكم زلو ابقد ما املاك يحسو ابقد ما املاك يزبلكم زلو سب نتزرو دا يغبرو يحس هيوتكم رايو من سيلكم ندحريت عمتاتكم رايو ابتس كندي نغرات الله بتبرع زحلفنا أيوه هيوتي عواتي كلا ساميئيل انتي بلالو مسيلكم كمزي بلالو معرف عسرت سلسته كاب قطر حدا جمير خنبوبه دحرز خا كونه نا أبي سلم ود داويد تأمر زسما ملك عني حبت نبرتو أمنون ود داويد كا أفكار تأمر بقى ملك عني أصبحت نيرا السودمان تاجروا أفكيروا فتيوا كفقري زتلعلس نفسه تايك جبر جميرو كعبر جميرو هذا عركو ينادى بزبها المسيو حتيتو أتا عركي انت خاكونكا أنا معلت تعبر على الخا نقدر نبان كباي صغر بعرك خلو دي تولس
أنا بفقري عبيد زلخ ويلو بفقري تسألي بمن بتأمر مو أنت إذا كرخباد ما يقال كنت قليل عندي زدايلو كم تا داويد تتأببات برايو كم تا نسو كفو إزجبراس إزدم أنت كجبر كله كفو كمهرة خلو تايلو حميميل كادكس ننقص لا أخلو نقص مسير عيكايلو نقص مسير عيكاشعو تايدا خمس خوين كاتدايلو كخوينو بقى حميميل لخمو كتعالي النس بتجها نتأمر حفتي تاجبرة سدد دابلو نقص دم أيكل أكانيو شو مسمسات تعمس عيلو صبغت مخرج هذا مخرجه صبغت هذا مخرجه تداويت زجبرها كوايو نوريا سديدو ناب جنبار كموت كمي كم زلوا زد ما مسيو داويت زرعات زري أبدكو عصد كله رايو شعوسو داويت مسيو ريو تدا أخون كحميمه لو جدا أنت يتدلي دولس تمار مسألة العلاج النسيت صبغي له وصبغ كيدو ما نسو نعي تمار نحوخي أمنون تايجبريو إليه الواح صار ما جره اللي مسألة ما تعاليو كيشات سون كتلو قلت جبر قلت نتهم كلهم أو ودنو قص لزخنا أو سلزلو وتصلي بقى تمار تراي زدلي كفات ندي رايوا بقى بجكا كال زدليو يبلين له حرايلو وتيوم صادما قش حيزا خطأت خلا خروا بالحزوة نعم سايدك سيلوا صادما أنت أنا دنجلي بجخا يتنورني ننقص تحتيت كايو كبكا خليو بجخا كم سخون أبعد مزارب خيط خون قدف تبلتو أبيوا كابا حي لمو عمس يبلنا بك شعوقن تزخفه خلنا نقولكم رأيو تزخفه جن معماص وتراي زي كونس لك عمس عمساس سلا كندتا زفت واز نبرة أبتات صحف تفتق الأملاك كما تقول كندا زأكل انتهي جبرة سلا وصيلوا أتبجها أنا وير كان نس وصد ما تقولن الله نتحلقات أو كده وصايلوا أو سيوا صدمات جبر النجار يبلان حمد أبرس عند الناس نست وين دبلت وصيات عمي سيلا أبي سلم حوام السماء داد أمنون كير كنير كدي خمسة أو بك أصعب بالي سترنا بجاخي أجد حن صعب بالي أما أنصب بغناية الزهرة تفلت ديهم تايكم زجبرة أمنون زي أبي سلم نزاع خفيت حساب زيا رايوه دبله تايك جبر صنيعه كألم الله صنيعه كندي عمت كحسيب الله كل التعمت حسيب الله دحر خلت عمت أباجي أسلز نبره ننقص داويد تحسب بتعم خفوي نيرو نام نقص داويد كيدو سخان كلهم أبزبيت كاز اللون دك خاخونه كلهم سرحتني تحس كامسي مسح غير لخمون أبز مسا أنت بلو السدمان تايلو أي كن كبدك كائنا قدف هم قصر عسران سلسلة جميرة خم ببالكم يمتى أنك تردعنا كلا ساميل معرف عصر سلسلة خم قصر عسران سلسلة هوب سوم كاتاتولوني هلوي خون كوند ما أبي سلام دحر خلت عمت أبتقى إفريم أبزلا بعل حصور قرصت أباجع نبروه أبي سلام كأ نخلهم دك نقص عدمهم أبي سلام دما نام نقص مسيو إنه جليا قرصت أباجع اللونمو بتجا نقص نقلاو خان مس جليا خان يخيد بلو نقص كأ أبي سلام أي فال كان ودي كي نقبل كا كل الناس أين خيدين نابلو جد خابلو نسخ أمر رقم بر أي كدن خيد أي فتون شعو أبي سلام إز زين تزي كوينوس بجخا أمنون حوي مساي يخيد بلو نقص دما سلمن تايو مساخا زخيد بلو أبي سلام دما قد بلو شعو نأمنون نقولهم دك نقصن مسو يخيدو حدكم كفأت الله ندي راي وجي تا داويد زجبراز نبرسب كيف فلتو متان سويرو بقى أنا بجنبارك صدق قتلون دي دليو زد ما رايو أوشو تززر أخت بقول كلا بدك دك رايو ما تشعرون تايب لهم مسيلكم مو سخات مسيخة أبكن ما عينون دي خجبر عدلي أبكن ميخفت سما دلي جناخ أبيوه ما أمنن حوي سايترف قديلو ولا منو بجا خايلو بخندي لما نحرّي أبيلو أبتكو نايموت فردكو عدلي لسل أبتكو بقى سيف كو دليل كله حرّي لهم نأمنن دما كيد بالمسحوا خاو على المسبلو أبي سلوم دما مسمسة نتوم سراويت ناتو نتوم حلوتي أمنون حوي مسبلعة مسته مسخرة جبروا زبالكم تجبروا قتلوا تيلكم دما تقتلوا إلى دما حنت نجر جيرو كم ببالكم يسمعوا ياهم نسا أبي سلوم دما خب قصر إسرائيل شو منتن نقلوا رأيو لبي أمنون بويني مستعجوس شعو أستوعلو أنا نأمنون قتلوا مسبلكم كأ أي تفرحوا قتلوا أنا ديكم كون زكم زلخو
ጽንዑ ሓያላት ድማ ኹኑ በሎም ገላው አቤሰሎም ድማ ንአምኖን ከምቲ አቤሰሎም ዝኣዘዞ ገበርዎ ሽዑ እቶም ንጉስ ኩሎም ተንሲዮም ነፍስ ወከፍ በበቕሎም ሰሪሮም ሃዶም ልክዕ በሊዑ ምሰተ ገለም ሰበለ ነጊርዎም ስለጸነህ ከምዘ ሹት ምስ በሎም ሽዑ ኩናት ጊሮም ንዑ እንታይ ጊሮሞ ንአምኖን ኢለ ታማቲ ኣብቲ ድግስ ዕግርግር ኮይኑ ኩሎም ደቂ ንጉሳዊዮም ዘሎ ናብ ዳዊት እንታይ በጽሕ መሲልኩም ደቅኻ አግራድካ ኩሎም ኣብ ዘለዎ አቤሰሎም ንኹሎም እንታይ ጌርዎም ሓሪድዎም ቀቲልዎም ይተሰሚዑ ግን ከምኡ ኣይነበረን ታዝዘርአ ግና ራይዎ ታዝዘርአ ንሱ ከይዱ ኡርያ አቅቲልዎ ብኽፍኣት ብተንኮል ወዱ ድማ ብኽፍኣት ብተንኮል ንዑ አጉሂዎ ንዑ ንባዕሉውን ከምታ ዝገበራ ድማ እንታይ ክገብር ከሎ ብተንኮል ክቅተል ከሎ ኢና ነርዮ እስከ ዓውልኩም ኣይትጠበሩ እስከ በሎ ነፍሰይ ኣይትጠበሪ እስከ በልዋ አይናሹ ሰብ ዝዘሩ ጊዜ ጥራይ ዝወስድ ጊዜ ወሲዱ ሓደ መዓልቲ ክትሳሉ በዘይ ትኽእል ዓነው ይብለካ ሽዑ ትዝክር ምልስ ኢልካ ሸዓተ ጣዒሰ ነይር እንተዝኸውን ኣብ ሓድሽ ኪዳን እንተዳ መጺና ኮይና ኣብቲ ዓንቶ ይዝበልናዮ ኣብ ዙርያ መስቀል እንድሕሪና ኮይና ዝሕፍር ፍጻሜ ከም ዝተፈጸመ ኩላትና ንፈልጥ ኢና ብሓሶት ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ክኸስዎ ከለው ኣብ ቅድሚ ጲላጦስ መጺኦም ክኸስዎ ከለው ክዛረቡ ከለው ንሱ ድማ ወላ ሓንቲ በደል ኣይረኸብ ኩሉን ዝብል መርትዖ እናቕረበ ገሊላዊው ምስ ሰምዐ መታን ካብ ርእሱ ከውርድ ናብ ሄሮዶስ ሰዲድዎ ሄሮዶስ ድማ ኣላጊጹ መሊሱ ናብ ጲላጦስ መሊሱ ክጽሕፈሉ ከሎ ኣብዚ ሰብ ዝንሞት ዘብጽሕ ወላ ሓንቲ ይረኸብኩን ኢልዎ ኣቱም ሰብ ኣነ ጌጋ ይረኸብኩሉን ኣቱም ሰብ ሄሮዶስ እውን ኣይረኸበሉን ስለዚ በጃኹም ገሪፈ ክፈትሖ ኣይሰምዕዎን ሳልሳይ መርትዖ ሰበይቱ ንጲላጦስ ሕልሚ ሪኣ ዝሰብኣይ እዚ ጻድቕ እዩ ኣብ ደም ዝሰብኣይ እዚ እንታይ ከይተእቱ ኢላቶ እስከ ኢድካ እስከበሉ ኢድካ ከይተእቱ ጻድቕ ሰብ እዩ ግደፍ ብሕልሚ ተራእዩኒ ኢላ ተዛሪባቶ ንእስራኤላውያን ፀዊዑ እዚ ሰብ እዚ በደል የብሉን ገሪፈ ክፈትሖ እንተበሎ ሳቶም እንታይ ኢሎሞ ከምዚ ዝኣመሰለ ሰብ ብሂወት ክነብር የብሉን ደሙ ድማ ናባናን ናብ ደቅናን ይኹን ኣምላኽ ካብዛ ህይወት እዚኣ ይሓልወና ኣሕዋት ሰብ ዝዘረዩ ዝዓጽድ ደሙ ድማ ኣባናን ኣብ ደቅናን ይኹን ትፈልጡ ዲኹም እስራኤላውያን ዝረኸቡን ውርደት ብድሕሪኡ ንፈልጥ ዲና እሳቶም ደቆምን ንጉስ ኔሮ መጽኡ ኢየሩሳሌም ከም ዘፍርሳ ኣብ 70 ዓመተ ምህረት ንዖምን ንደቆምን ከምዘይ ካብ ገጽ ምድሪ እስራኤል ተሓኺኻ ከም ዝነበረ ትፈልጡ ዲኹም ንፈልጦ ዲና እቲ ዓለም ኡይ እትብለሉ ሃገ ክንደይ ሚልዮናት ዝኣኽሉስ ኣብ ፈርነስ ኣትዮም ሓዊ ክነዱ ከለዉ ትዝክርዎ ዲኹም እቲ የሽዊቲዝ ምስጢር ተባሂሉ ተጻሒፉ ዘሎ ኣንቢብያ ነይራ ነታ መጽሓፍ ዝረኸቦም መከራታት ክንደይ ሚልዮን ዝኣክል ክንደይ ሚልዮን 6 ሚልዮን ዝኣክል ሰባት ብሓዊ ፈርነስ ትፈልጡ ሰባት እስከ ናይ ብዛዕባ ፈርነስ ኣፍልጦ ዘለኩም ጎይታ ባረክ ኣነ ኣብ ሪፋይነሪ ይሰርሕ ስለ ዝነበርኩ ፈርነስ ማለት ቀሊል ነገር ኣይኮነን ኩሉ ሓዊ ልክዕ ክንድዚ ካብ ክንምንታይ መኽለክ 4x4 ሩም ዘለዎ ገዛ ብኩሉ ማእዝኑ ሓዊ ቀጻል ዘለዎ ነገር እንታይ ማለት እዩ እቲ ክሩድ ምስ መጸ እቲ ዘይተጻረየ ጭቃ ብኡ ብሓዊ እናተጻረየ ዝሓልፍ እሱ ሽዑ ምስ ሃረሞ ኩሉ በብናቱ እንታይ እናግበረ እናተፈላለየ ዝወጽእ ማለት ይኸይድ ማለት እዩ ሕጂ ኣብኡ በቃ እንታይ መኽብለኩም እየ ብጀካ ሓዊ ገለ የለን ሕጂ ናብ ፈርነስ ኣቱ ማለት እንታይ ማለት ይመስል ናብኩም በቃ ብኩሉ ሓዊ ንዘለዎ ኣኪብካ ኢኻ እንታይ ትገብሮ ተትዎ ደሙ ኣብ ደቅናን ኣብ ርእስናን ይኹን ኣሕዋቴ እንገብሮ ዘበለ ዝኾነ ይኹን ነገር ራይዎ እሞ ብዓመፅ እሞ ብሓሶት እናኸሰስዎ ከለው እሞ ድማ ብዙሕ ክፉእ እናገበሩ ከለው እሞ ድማ ባዕሎም እናመስከርሉ ጻድቕ ሰብኣይ እዩ እናበሉ ከለው ባዕሎም ንስኻ ቁኑዕ ኢኻ እናበልዎ ከለው ንስኻ ካብ ኣምላኽ ተልኢኽካ ዝመጻኻ ኢኻ ከማኻ ኣምላኽ ምስኡ ዝኾነ ሰብ እንተዘይኮይኑስ ንስኻ ትገብሮ ዘለኻ ተኣምራት ክገብሮ ዝኽእል የልቦን ኢሎም እናመስከርሉ ኣብ ልዕሊኡ እንታይ ማለት እዩ እስከ ንጹህ ደም ኣፍሲሶም እስከ በሎ ንጹህ ደም ኣፍሲሶም ንዕኡ እንዳፍሰሱስ ድማ እንታይ ይብልሎ መሲልኩም ደሞ
أمنن يخون أحواتي حدا نقرك نقرأكم أبي وتنا أبتقوا عزنا للنقرات بزح زرقنا خمسة لنا خيرس بزح زرقنا خمسة لنا خيرس إساو نياكوب حو قتلو مسدلي هادي مخيدو بدحرين دقنا تمليسو دك ياكوب تسديدو من بقبسي 400 عام سنيهم كاوخ من لسو خلو بمجدين أي إساو جيروم كحلفو تدليس إساو محلاف كليو دهر خندي عامت يزبلوكم زلو عاولكم دهر 400 عام تسكبلو زيت فولت أب قبس استجزوا وتراي دحريهم زمت زلو نبتا معارن سوان كحلفوس نايقدن بمدري إيدهم كحلفو نيرو محلاف كليو تزمر حسن بر موسى دهر خندي من دائم زيوم مستبالس دكي إيدهم يوم مستبالس حنت حد صار دبلا بيتحيفو نحنا دكي أبراهام دكي إسحاق دكي يعقوبنا صاد ما حونا إخا مالتو كايو نحنا أحوات كاينا أبوتاتنا نمدر قبس خيدهم كرار خيبهم حسيمنا قنا خم حرت أملاخ بزحلنا دم خاون تاين قبر لنا نوتس نمدلس لنا بمريت كاخن حلف بافك أدل الناس بزيات حليفكم بسيف جير خسل على عكم يلو عندنا خلايا ليخو بجاخا اقرنا تراي كترقص طريتنا انت بليعن كنكفل نحنا ون حاد قول عوالا مايك ادي حوند هرسيتيس كنكفل بجاخا تبلو مسي بزيات حليفكم إلو بسيف يزخل عليكم يلو بسنك زيام مقدي تتقاويهم ببرنيس برني عز بهالبوتا تتقاويهم ناب كنان كيدهم مالتي كابزا غزي زياره دحر 300 عامات دما دحر 300 عام اموص نبي خوينو ختسكلو ني ادوم كمزي لتزاريبو سلا كلته جبن سلا سلسته جبن اره سلا اربعه قادا معتي كاب ادوم اي كملسن ايه نحو بنتري تلعلو سيف غيرو سوغيغو ايمو اند ما سلسته جبن اره سلا اربعه قادا معتي كاب اي كملسني غزي سلازوسده يرسعيلنا الناس غزي سلازوسده بقى اتالي الناس بقى ترسعيو سلاز سلطنا حجي مرغمينا غديفنا نخيد زلنا ابتا مدري اب سدرانا اب عليتنا اب دقنا ندقنا دامو صدق خنو ورسوم علنا نمبر وردت تخنا لبسوم مغبانا نحنا زرانا يدو عصدي يغبو املاخ نخلاتنا ميسترو يغلصل كنسحلو زلنا بكنمي እግዚአብሔር አምላክ حدا نقرا بلبكم كنا كقدفو دلي اما بقى خمسن دحر دا خوينس تزرانايو زبله بقى بقيلو እንደገና كمتصديو يقريتا يبلو እንዲው نزبل حتو ግን ሰለስተ ምላሽ ክበኩሜ ቦቢልና ማህንጻ እወ يقريታ አለው ወንበር ግን ከመይ ጌርና يقريታ ከምንረክብ መጀመርታ خنግረኩሜ መጀመርታ አብ መጽሐፍ ቅዱስ حماق زرئي زرئ دحري ادمن يوانن قايل مش حكي كلاتنا نفلطاك قايل نحو ابيل انتي غير وي زلنا مصحف قدس اسك تنسو اسك بلو عاولكم تنسو بلو هو بقى شعود ما بخورات العيلو دما مهنياتو عينتي እግዚአብሔር نا مسواتناي قايل ስለዝጠመተ شعو بطعمي تقنيو حدا معلتي بابن غيرو رسو فصفص ابيل انتي غيرو قتيل وشعو እግዚአብሔር ما دم حوخ ابيل انتي كويني نابز زطرع زلو يلو ندعي انا حلاو حوي دي دما يلو بل ابقص مدري نسخا كوبلالي قبح بحي كتكونيخا نحوخا سلازقتلكايو مسبلو قائل زبلا قال نسمع يا مشعو اوريز فطره معراف 4 قب 10 4 خنبباي كاسك كاب قصر 10 تخلت جميره خنببا نخردانا نمدري اسك قدمي ازلا خنببا صبو كاب قصري تشعات تجميره خنببا እግዚአብሔር ካን ቃይል አቤል ሐው ኻቤ ያለው በሎ ንሱኻ አይፈልጥን አነ ደሐላው ሐወየ በለ ንሱኻ እንታይ ጌርካ ያኻ ድምጽ ደም ሐውኻ ካብ ምድርና ባይ ይጠራዓሉ ህጅ ድማ ንሱኻ ካብዛ ንደም ሐውኻ ቤትካ ክትቀበል አፋ ከፊታ ዘላ ምድሪ ርጉም ኢኻ ንምድሪ ምስተሐርሳ መሊሳ ኃይላ አይክትበካንያ ኣብ ምድሪ ኮብላልን ቀባሕባሐይን ክትከውን ኢኻ ቃኤል ካ ንእግዚአብሔር በሎ بدلي كسرو زي كالني عبي النود ما كابقص مدري تسوقنا الله انا دما كابقص كاك حباي ام مدري ما كوبلالن قبحبحين كخوني كخون كايو زرخبن زبلو كله قتلني يلو ابكن مغزيابير كنصح كلوينا نري
أبكر مجزئ سخا بقى ترجمن لها أنا رجوم كخونه بدلي كسرو فسيموي أي كيلنيو كاب جسكا سخان دي خاطر رجمن نزل الخمس فله إجزي أبي هير أملاح جنا أنت كجبر كله زجرم نجر إجزي أبي هير دما يبلنا مبار نقايل زقتله كله شو عتق عبت حنا في الديو بلو زرخوا كله من تخيك أتلو خا إجزي أبي هير نقايل أنت كجبر له ملكت جبر له حنتن نابكن ميجزي أبي هير أملاح بزي متقوي بزي زخونة يخون نجر أبكن ميجزي أبي هير أملاح قريبنا محرت إن حتى إجزي أبي هير حنت سكن دكوا أي عجسني إجزي أبي هير بدأت كله يدمسس كبرنا أملاح يا خان إجزي أبي هير يقرأ يبل نا أبي الصولة نا يكايل صولة سمعوا لهم أنا بدل يكسروا يكالني أبزخد كو خير مفتاح خمس قالوا يكلني إجزي أبي هير ريون لبو كان عنا لبو ريو كلاتنا نفلتو نا داويت عنتو ينزارو وزدبرنا الله هكي تحبيو غيرو هكي እግዚአብሔር ግን አይحبوني ወረቀት ጽሑፍ ስታይብለና ተቆል አምስ ሞተ አንገርጊሩ ለሚኑ አይኮነሉን መይቱ መስበል ወገን በቃ አሪፈ ሕጅ ተቆል አውን መይቲሉ መግብ ምጹ ላይ አነ خبلع ክትሕጸበ ይዝለና በቃ ገሪምዎም ኩሎም ክሳዕ ዝኾን በሊዑ ምስቶም ነገስታት ኮይኑ ኣብ ገዙ ኾፍ መስበለ ግና እትብሕቡ እዝሪ አምላኽ ነናታን ኪድና ቤቱ ይሉ ወሱ ሰብቀቲሉ ሰብ ዓሚጹ ሰባቢሉ ምስቶም ነገስታት ኮይን ይበልዓሎ ኪድ ንገሮ ዝገበሮ ዘበለ ይሉ ወሹም ህሲ ኣብዝ ዓዲ ኻስ ከም ዝተገይሩ ይሉ ሃገ ሃዳ ሃብታም ሰባይ 99 ነባጊዕ ዝነበሮ ነይሩ ሃዳ ድማ ሓንቲ ሽበት ዝነበረቶ ነይሩ ጋሻ ምስ መጾስ ካብ ዘን 99 ኣብ ክንዲ ዝሓርድሉስ ካብታ ሓንቲ እንታይ ገይሩሉ ነቲ ድኻ ግዲፉስ ሓሪድሉ ይሉ ዳዊት ሽዑ እንታይ ኮይኑ እንታይ አትወጣጠሲ السبزي ودنتا يلو ود موت ود طفاتي يلو بقى ود طفاتي و ازو السبزي كوم غير كم فرد كان يركا ود طفاتي موهم اندهر دا خوينو تسبت نسخه خايلو እግዚአብሔር ኩሉን አኻይብካ ንስኻግና ኩሉ ገዲፍካ ነታሓንቲ ሰይቲ ኡርያ ንዓም ጽኻ ተጋሲስ ካያስ እንደገና ንኡርያ ድማ አቅቲልካዮ እዚ ሰብዚ ንስኻ ኢኻ ዳዊት ዝገበራ ሓንትን ያኔ ራሐከ كل نجار فلتي بك أبكر مجزابير أملاح كاريوسي أنا نايب حكي نمن بديله عاولكم نمن نجزي أبيهر بديله يوي ناتانكم بارن خير نتصلي بارن كم زنكبر كواي بولن أبا خلون تايلو نجزي أبيهر دما حتى أتكا خلون تايجير كايلو يقرأ إلو الكايلو أبحدش كده ندحر دامتنا خوينا لك عكميو بزي أخو دي جزي وسيدة يرد عني كقرصة أيد لغون تاتمرتي أبحدش كده تعنتوين الزارب ولو زنبرنا توم سبات يسوع كريستوس كسيسوم أسكيلمو أمسك الميتو تسعيرو إساس جليسو تنسوس تسعيرو بعزيو زجرم عينت كالات جلسوم زجول ببلو عينت نعق بسب دربي كوينو أمسك التسعيرو ميتو دهري دما مستنسى دما خمت عنتو يزبلكم دما دك مزامرتي مسوريكم ويقولكم نتزب خي امنكم يلكم اوريتو بايلكم توريو جن يحباني يسوس هياو كوينيو تفلت لهم ابتبقى دما يكن مهار كلنا يسوس كريستوس انا يسوس هي ايبلن انا كريستوس هي ايبلن لكم نيره ايبلن بفصم ايبلن ابتاني موداتا تتحزن لا غزي هو انا يلو تزاريو بعد ما مخصصيتو خوينا نبيتروس أنا مني مسبلو كريستوس ودياو أملاخي خمس بلو نحادث بكي تزار أحميمو تزاريبو لكم نيري هكي نمنتاي مسيلكم إذا كريستوس تبلك يسوس كريستوس كم مقابر مسوس أجنا بوقعي بسلطان كتقوي سلازلوايا كبرنا أملاخي خون تفلت ديهم يسوس كريستوس كم مقابر مستنسى منفس قدسنا بهواريات مسورده اتوم ابتي بيت مقدس صليو زنبرو سبات اب كل تتخفيلهم سلا زنبرو لا ايهود بيت مقدس نيرا تانا يسوع كريستوس محبرنا ما ابحنت نشي يغزا دما نيرا برتعو بلا نفاس مسمصا نابايا خيدا ازي برتعو اتي اب بيت مقدس زنبره بمليون زقصر حزبي انتاي زنغر زيلو كرينا او مسمصه بقانقاتات كصليو صنيحمم وصيوم بقى زادو من فلتو من دينا سب إرجع سب فارس قال إنه كم يجرون من بتستولنا اللو أنقان زارب زلنا قعمة ستيوم صخيرون كونوا اللو قال بيتروس وصي شعوز تزارب قالت عزيز قرم كم حدا مهور كم حدا ليك نايتهم ليك أو أنت ناي مصحف قدس كوني زاريبهم أبيو إلت زنبريو
በተዳህራይ ማዓልቲ መንፈሰይ ከፍስስ ይዝብል ተጻሒፉሉ ኣብቲ ጽሑፍኩም ንዓታቶም ነቶም ሊቃውንት ካህናት ይዛረቦም ዘሎ ሓደ ገፋፋዓሰ ንስኻትኩም ኢልዎ ንስኻትኩም እስከም ሳይበሉ ንስኻትኩም እስከበሉ ንስኻትኩም ኢልዎም በቃ ንኢየሱስ ክርስቶስ ናብቶም ሕጊ ዘይብሎም ኣሕዛብ ኣሕሊፍኩም ሂብኩም ሰቂልኩም ቀቲልኩም ወይልዎም ኣስተውዕሉ ሕጂ ትትብዓት ናይ ጴጥሮስ ኣይፈልጦን የዝብል ዝነበረ ሰቂልኩም ቀቲልኩም ግን ሞት ኣጽኒዑ ክሕዞ ስለ ዘይከኣለ ነቲ ሞት ፈንጢሱ ኣምላኽ ምሰተንሶ ሕጂ ድማ ኢልዎም ኣብ የማን ኣምላኽ ተቐሚጡ ኣሎ እታ ኢየሱስ ክርስቶስ ራዩ ንሓደ እኳ ከይትዛረብ ኢልዎም ዝነበረ ሕጂ ድሕሪ ሞት ኢየሱስ ክርስቶስን ትንሣኤን ግና ኣብ ቅድሚ ኩሎም ኮይኑ ስኻትኩም ሰቂልኩምዎ መይቱ ካብ መቃብር ተንሲኡ ናብ ሰማይ ዓሪጉ ኣብ የማን ኣቦ ተቐሚጡ ኣሎ ሞ ብዘሎ እስራኤል ንሱ ጎይታን ክርስቶስን ምዃኑ ይፍለጥ ክብርና ኣምላኽ ይኹን ቦግዒ ክእውጅ ከሎ ራእይዎ ሕጂ ከምቲ ንፈርሖ ይኮነን ኢየሱስ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ጎይታን ክርስቶስን ኮይኑ እዩ ድሌትኩም ግበሩ ሕጂ ዓዊልና ንእውጅ ኣለና ይገርመን ምሽ ታሽሙ ክመጾ ምሽ ትጽበይ ሓቀይ ኩሎም ክወርዎ ሓቀይ ኩሎም ክወርዎ ደፋር ኢሎም ሓቀይ ዝገርም ግን ኣው እንታይ ይብለና እስከም ሳይበሉ ልቦም ተወገ እስከበሉ ዓዊልኩም ልቦም ተወገ በሉ ልቦም ተወጊው ሽዑ መጽኦም ናብ ጴጥሮስን ናብ ቶም ሐዋርያትን መጽኦም እንታይ ሚሎሞ ኣሕዋቴ እንታይ ክንገብር ትደልዩና ምስ በልዎም ሲ ሓንቲ ቃል ተዛሪቦም ማላቅ ተተስፋ ንዓኻትኩም እንደቅኹም እሞ እንታይ ግብር እስከ ተነስሑ እስከበሉ هو أحلفكم يبكم وياكم سقيلكم وياكم نتام حجز يبلهم أحزاب جيركم ياكم مقتلكم جن أملاخ حداقيو أملاخ يغريب ليو يدم سسيو تايكن جبر تنسحوا تتسفان عقوم ندقكم مني أحواتي زي دمسس نجرد ما يلن حنتس بحق إن بصدقنا بكن مجزابير أملاخ من السحان غرب بزي تبرة بزي محشوشة بزي مد نجار بزي زخونة يخون أبغى حول خان تاي جبرك حفت خان تاي تجبرك سبعي خان تاي جبرك سبيت خان تاي تجبرك ولا عندي بصدقن بقنعنان تراي أبكن مجزابير أملاخ قريبنا أنت دعاء يقريتا حتيتنا أنت دعاء بصدقي تزاريبنا مسكرنا نكوينا جنا مجزابير يخبر نحنا دما نبارخ ويتا يباركم كابزل لنا يحفكن بلينا كنصلينا مجزابير صادق أملاخ يخلاتنا حافلنا نصلي تتمرتي كتصاليو من البات عدل نحر رخيبه قصلو دس بلني من البات نقولاتنا زتقم زهنص ስለዝኾነ እስከብ ቀን እግዚአብሔር አምላኽና ክንጽሊና እዳውና ሐፋቢልና ጎይታ እዚ አውሽጥ ልበይ በቃ ጸኒዑ ይንበር ጎይታ ይልና እንጸሊ ሚቲ ከሚቲ ይፍረይ ንበልሎ ሚቲ ከሚቲ በቃ نعي تراي زي كنا ندقي تراي زي كنا ندقي نعالتي نزرعي نمدري متان فوسيك خون قويتا لومي حسوت زبلك أب كنافري إليو نبلا وات تبرا زبلك أب كنافري إليو exaggeration زبلك أب كنافري إليو نبلا حكي ملوات كب كنافري إليو نبلا كسيابي كر أنت دا أخوم زي جيرنا جناب كد مين أخذ عننا يا حواتي قويتا تصلي على الخرد عني نبلا خلاتنا رد عني እግዚአብሔር አምላክ ህይወተይ ምልስ ይለኽሪዮ خلخو ብዙሕ ነገርና እምሮይ ዝኸሶ ነገር አለ ሕጅግን ኣብ ቅድሚኻ ይቀርብ ኣለኹ የድልየና ይንስሐ ህይወቴ የድልየና እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላክ ጎይታ ይባርክኩም ምስ ፓስተር ኮይና ህንጽልይ ፓስተር ኮይ ጊዜ ፓስተርና